በጭብልን ታበተም ተመስከረስ ማ ቦሎ ፍስቅዱስ በክርስላሴ ዛመኑ ወይስ ማጸነ ከዳካ ስታና ወቅረዛቲ ሜክርስበት ታንታ ይቲስ መማራም ጮላ ለመናም ናኩ ተከ ጆን ሴ ባከን ተከከ ጆን ታምና ከንገን ኒና ከጆን አትከን እንስምካ ቅዱን ሰግላ ከወዘለ ከይሰግር ኩሉ ወላ ከትቀነ ኩልሳን አንተ ውቱ አምላክ አማልክ ትጉጃገሽ ونقول نجست عملك أنت لكل صدق ولكل زرف وانزي واك بكما مارنا كدروس ولك إن زي بلان تيوسو تسلو تمسبر عون زر تكارا سمك أتمتع من قستك ويكون فكاديك فكما سمعت موبرد سيسايا نزل الليتانا أبنا يوم هدق لنا هوا سعانا كي كاينا تمنينا ني ندق نزع بس لنا يتابعنا جون تمنصوت الله ديننا وبالا أن نقول نقول مزياك هاي إيتي منقشت هاي الأسبوع لا لم بسلام القدوس جبريل ملك أوغستي مريم سلام لكي دينجل بلنكي ودينجل بسقاكي مكجابيت سباوت سلام لكي بروك أنتي مانيس وبرو فريكا ستي تفسي فسي ومن تزقى زاوين مسلكي تعالي وصلي لنا برا تورلكي يسوس كريستوس تما يسرائيلنا هذا وين